السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة. Salam alaikum, marhaba bikoum في la nouvelle vidéo consacrée pour les relations. Bon, شفنا déjà في الكور واش معناها les relations transitives, واش معناها les relations réflexives, واش معناها les relations symétriques et واش معناها aussi les relations antisymétriques. هنا donc dans cette vidéo, on va essayer d'appliquer les relations théoriques, نابليكيوهم هنا. Bon, اللي ما فهمش الكور يولي لا فيديو بريسيدونت على لي ريلاسيون. دونك نبداو في لا بروميير ريلاسيون. دونك E égale à Z, X relation Y implique ou bien équivalente X égale à moins Y. Est-ce qu'elle est réflexive? On a dit que pour une relation est réflexive, il faut que X est en relation avec X. Dans ce cas, il faut que X égale à moins X. Il faut que X égale à moins X. Donc, c'est pas logique, bien sûr. Donc, elle n'est pas réflexive. Tout simplement, on peut donner un contre-exemple. Par exemple, 1 est différent de moins 1. Donc, par le principe de contre-exemple, cette relation est non réflexive. Symétrique, تقدروا ثاني توليو الكل باش تعرفوا واش معناها symétrique exactement. Tout simplement, هنا بالملخص واش معناها symétrique. معناها si X est en relation avec Y, il faut qu'elle implique que Y est en relation avec X. إذا كانت X على علاقة ب Y بنفس العلاقة bien sûr, تكون Y على علاقة ب X. X على علاقة ب Y معناها X يساوي moins Y. وهذه تمبليكي tout simplement que Y égale à moins X. Et là, X, Y est en relation avec Y, avec X. هنا نقدروا نقولوا oui, elle est symétrique. هنا tout simplement. هنا ديوها من عندي قاعدة. إذا كانت symétrique ما راحش تكون anti symétrique. ما راحش تكون anti symétrique parce que هما أصلا كلمتان متضادتان. Généralement كي نلقاوها symétrique نحوسو justement على دونك جينيرالمون نحوسو على كونتر اكزومبل ولا نحوسو ثاني نبرهنوها اذا كانت سهله نبرهنوها ديريكتوم. واش تقول لك اونتي سيميتريك معناها اذا كانت اكس اون ريلاسيون افيك اي اي اون ريلاسيون افيك اكس. واش معناها هذه؟ معناها كو اكس ايغال ا اكس اون ريلاسيون افيك اي. واش معناها؟ معناها كو اكس ايغال موان اي. توجور نوليو العلاقه تاعنا Y en relation avec X معناها Y égale à moins X. هل معناها X égale à Y? Bien sûr que non. Y est différent de X. Donc, on va dire non, elle n'est pas antisymétrique. Est-ce qu'elle est transitive? Transitive, واش معناها؟ معناها si X en relation avec Y en relation avec Z implique implique que X en relation avec Z. X en relation avec Y معناها X égale à moins Y. Y en relation avec Z معناها Y égale à moins Z. Est-ce que X en relation avec Z? Tout simplement نجيبو X هذه moins هاو Y نعوضوها بموان Z ها ويساوي بلس Z. Bien sûr, حنا باش نقولوا X en relation avec Z لازم تكون X يساوي ناقص Z. إذن elle n'est pas transitive. هنا est-ce que cette relation est une relation d'ordre ou la relation d'équivalence? هنا باش نذكركم une relation d'ordre لازم تكون réflexive, transitive et antisymétrique. هنا ماهمش محقين برسك وكل غير asymétrique. Une relation d'équivalence لازم تكون aussi réflexive et transitive mais symétrique. Donc cette relation n'est d'ordre ni d'équivalence. Voilà. Maintenant on passe à la deuxième question. X en relation avec Y, cosinus au carré de X plus sinus au carré de Y égale à 1. Est-ce qu'elle est réflexive? On a dit pour que une relation est réflexive لازم X يكون على علاقة ب X. هنا نعرفوا في العلاقات المثلثية بلي cosinus au carré de X plus sinus au carré de X égale à 1. هذه نعرفوها كاع. Donc
هذه implique que x en relation avec x. Donc oui, elle est réflexive. Bon. نتوما ديما هذا سان اكزومبل سان اكزيرسيس بصح نتوما ديما جينيرالمون واش تخمو كي تحوسوا على اسكو ريفليكسيف او نو حوسوا تلقاو اسكو اكس و ايغريك اسكو اكس و اكس تتحقق عليهم العلاقه ولا اسكو سيت ريلاسيون اي سيميتريك. واش قلنا على سيميتريك؟ قلنا سيميتريك اذا كانت سي اكس en relation avec y alors tout simplement y en relation avec حنا نحوسو نبرهنو هذه. اذا ما لقيناهاش هذه محققه معناها ماهيش سيميتريك تو سامبلومون. اكس اون ريلاسيون افيك ايغريك هنا لازم ديما في الرياضيات نعرفو وين حابين نوصلو. اكس اون ريلاسيون افيك ايغريك معناها كوسينوس او كاري دو اكس بلس سينوس او كاري دو ايغريك ايكال ا 1. معناها نحوسو نبرهنو بلي هنا نعكسوهم ايغريك اون ريلاسيون افيك اكس نحوسو نبرهنوها بلي كوسينوس او كاري دو ايغريك plus sinus au carré de x égale à 1. نحوسو نبداو من هنا نوصلو لهنا. اذا وصلنا لهذه معناها سيميتريك. بون عندنا هذه نبداو فيها. بون هذه واش نديرو لها؟ نزيدو لها هذه زائد هذه. ها واش نتحصلو على كوسينوس او كاري دو x بلس سينوس او كاري دو y بلس كوسينوس او كاري دو y بلس سينوس او كاري دو x égale إيكال هذه 1 زائد نورمالمون زائد 1 بصح مازال ما فيريفيناش بلي زائد 1. دونك زائد واش؟ زائد هذه بعد زائد كوسينوس او كاري دو y بلس سينوس او كاري دو x. حنا بصح دوطرو كا هذه كامل واش تساوي؟ هذه كامل شوفوا مليح. هنا عندنا هذه قلنا يساوي الواحد، هذه يساوي واحد ها وهذه قلنا نحوسو نبرهنو هل يساوي واحد ولا ماشي يساوي واحد. بصح دوطر بار شوفوا هذه كوسينوس او كاري دو اكس بلس سينوس او كاري دو اكس قلنا يساوي واحد. شوفوا هذه ثاني سينوس او كاري دو ايغريك بلس كوسينوس او كاري دو ايغريك قلنا ثاني يساوي واحد. دونك هذه كامل واش تساوي؟ تساوي 2. اذا واش عندنا واحد زائد كوسينوس او كاري دو ايغريك بلس سينوس او كاري دو اكس إيكال 2. واش معناها كوسينوس او كاري دو إيكغيك بلس سينوس او كاري دو اكس 2 ناقص 1 ويساوي 1. وهذا هو المطلوب. إذن فريمون سيت ريلاسيون وي إلي سيميتريك. بون هنا إذا ما فهمتوهاش يساي تعاودوها وحدكم تلقاو بلي أي ما كان والو ساهلة خلاص. بون دونك حنا خلصنا بسيميتريك. دونك كنحاولو نبرهنو بلي est-ce qu'elle est anti-symétrique ou non. Bien sûr كما قلت لكم في لا كيسيون 1 بلي اذا كانت سيميتريك ما راحش تكون انتي سيميتريك باسكو هما اصلا كلمتان متضادتان. هنا دونك انا نقدروا يا اما نحوسوا على كونتر اكزومبل يا اما نبرهنوها ديريكت. باغ اكزومبل نشوفوا ان اكزومبل زاويتان باغ اكزومبل اكس 0 و y 2 بي. نحوسوا هذه مثلا en relation avec 2 بي. نعرفوا بلي كوسينوس au carré de 0 plus sinus au carré de 2 بي إيكال واش؟ كوسينوس تاع الزاوية 0 يساوي 1. الكاري تاع الواحد هي 1. سينوس تاع 2 بي هي الصفر. دونك 1 زائد 0 يساوي 1. إذا ما شفيتوش على الكوسينوس والسينوس نذكركم هنا بالخف. بون عندنا كوسينوس وسينوس هنا توجور 0 هنا بي سير 2 هنا 3 بي نو هنا بي هنا 3 بي سور 2 هنا 2 بي هكذا. دونك بوغ لونغل 0 الزاوية 0 الكوسينوس تاعو 1 السينوس تاعو 0 وبالنسبة ل 2 بي هي نفسها الصفر لأنه الصفر و 2 بي نفس الزاوية في الكوسينوس والسينوس ستطير نفس القيمة. ومن هنا كوسينوس مربع 0 زائد سينوس مربع 2 بي يساوي 1. بنفس الشيء هل كوسينوس هنا قلنا اي كوسينوس مربع 2 بي زائد سينوس مربع 0 هنا قلنا يساوي 1 زائد 0 دونك يبقى 1. شوفوا هذه لا ريلاسيون هذه محققة ولا ريلاسيون هذه محققة مي توجور 0 est différent de 2 بي. دونك elle n'est pas
اونتي سيميتريك. هنا واش ديما تخمو كي تلقاوها بلي سيميتريك خمو بلي ماهيش اونتي سيميتريك. دونك حوسوا على كونتر اكزامبل. دو لا ميم فاصون حوسوا نبرهنو اسكالي ترانزيتيف او نون. ترانزيتيف كيما راكم هنا x en relation avec y et y en relation avec z implique x en relation avec z. كيفاش نحوسو نبرهنو هذه؟ x en relation avec y معناها cosinus au carré de x plus sinus au carré de y égale à 1. y en relation avec z معناها cosinus au carré de y زائد sinus au carré de z égale à 1. واش نديرو الجمع بين هادو في زوج. كي نديرو الجمع واش نتحصلو؟ نديرو زائد. هنا بيان سور نتحصلو على 2 كوسينوس او كاري اكس بلس سينوس او كاري y زائد كوسينوس او كاري دو y زائد سينوس او كاري دو z واش تساوي هذه وهذه. واش تلاحظ نفس الزاوية، اذا هذا يساوي الواحد وبالتالي زائد واحد. كوسينوس او كاري دو x زائد سينوس او كاري دو z، هذه زائد هذه يساوي واحد. هذه زائد هاي. واش تمبليكي هذه؟ تمبليكي كو كوسينوس او كاري دو x بلس سينوس او كاري دو z égale à 2 moins 1 qui est 1. Donc x est en relation avec z. Donc oui, elle est transitive. هنا واش نقدروا نستنتجوا؟ Elle est réflexive, elle est symétrique, elle est transitive, elle n'est pas antisymétrique. واش معناها؟ معناها c'est une relation d'équivalence. C'est une relation d'équivalence. On arrive maintenant à la troisième question. E égale à n, x en relation avec y, معناها il existe un p où q supérieur ou égal à 1, y égale à p fois x à la puissance q. Est-ce qu'elle est réflexive? واش معناها قلنا réflexive x en relation avec x؟ معناها لازم تلقى x égale à p fois x à la puissance q. إذا لقينا p et q ينتميو إلى المجموعة n ويكون q أكبر أو يساوي الواحد تلك هذه محقة، معناها ألي ريفلكسيف. إذا كانت p يساوي q ويساوي واحد نلاحظو بلي x يساوي واحد في x لا بويسونس 1. دونك x إيكال à x. إذا كان في حالة إذا كانت p يساوي q يساوي واحد هذه محققة، إذن x est en relation avec x. Donc oui, elle est. Maintenant, pour est-ce que cette relation est symétrique ou pas? هنا باش تكون symétrique لازم x en relation avec y قلنا implique y en relation avec x. x en relation avec y واش معناها؟ معناها y égale à px à la puissance q. هنا واش نحوسو نبرهنو باش نبرهنو بلي symétrique؟ لازم نقولو بلي x égale à notre p fois y puissance q. هنا واش تلاحظوا؟ هنا تلاحظوا بلي y يساوي p fois x la puissance q. واش معناها؟ معناها x لازم تكون اقل من y باش تحقق العلاقه. وكي تكون x اقل من y كيفاش راح تولي هي؟ وهنا x y اقل من x، دونك ما تقدرش تكون سيميتريك. كي ما تكونش سيميتريك دونك cette assertion est fausse. لازم نحوسو جوست على contre exemple. Donc par exemple نحوسو على la relation, par exemple, je sais pas, 2, relation 4. Est-ce qu'elle implique 4 relation 2? Voilà, 4, voilà, هنا 4 égale à 2. هنا bien sûr كي تكون مثلا P égale à 2 و Q égale à 1 هاي ال 4 فيريفيا. هنا اسكو نقدروا نلقاو 2 égale à 4 بشرط هذا يكون عدد طبيعي وهذا يكون عدد طبيعي. ما نقدروش. Donc tout simplement 2R4 n'implique pas 4R2, donc elle n'est pas symétrique. Donc on peut dire que non. هنا نصيحة واحدة برك، إذا شكيتوا بلي العبارة الرياضية بلي خاطئة حوسوا على كونتر اكزامبل، ما تعبوش أرواحكم في البرهان. هنا نقدروا نبرهنوها بلي ماهيش ايكيفالونت بال y égale à p de x ومن بعد نخرجوا x à la puissance de q égale à y sur p ومن بعد ندخلوا l'exponentielle والآلان نقدروا نبرهنوها عادي. ولكن علاش وانتوما باينه شغل هكذا كي تشوفوها رياضيا باينه بلي ليست محققه؟ علاه؟ لانه x اقل من y وبالتالي حوسوا على contre exemple. Maintenant على anti symétrique.
هنا اونتي سيميتريك مادام ماهيش سيميتريك قادره تكون اونتي سيميتريك. دونك مادام قادره تكون اونتي سيميتريك ما نقدروش نحوسوا على كونتر اكزامبل. هنا عندنا y égale p de x à la puissance q et x égale à p puissance y à la puissance q. علاش؟ لانه قلنا باش نبرهنوا بلي اونتي سيميتريك نفرضوا بلي x en relation avec y en relation avec x هنا et est-ce que x égale à y غير هكذا. هنا قلنا كي تكون هذه x égale à p fois لازم تكون x اقل من y اقل او تساوي، وهذه لازم تكون هنا y اقل او تساوي x. وش هي الحاجه كي تكون هي اقل منها واكبر منها لازم تكون تساويها برك، ما كانش حل واحد اخر. دونك y égale à x. Donc elle est antisymétrique. On termine par est-ce qu'elle est transitive. Transitive x en relation avec y. واش معناها معناها y égale à p fois x à la puissance q. Y en relation avec z واش معناها z égale à notre p qui on va noter a par exemple fois y à la puissance b. z هذه واش معناها ديما خموه بالطريقه هذه a fois y هذه نعوضوها بهذه a fois p x à la puissance q tout à la puissance b. Donc z égale à a fois p à la puissance b fois x q b. Donc il existe هذا عدد طبيعي وهذا عدد طبيعي. Donc il existe un p هاو و il existe un q supérieur ou égal à 1 parce que q أصلا est supérieur ou égal à 1 وهذا عدد طبيعي. Donc z est en relation avec x ou bien pardon x en relation avec z. بدينا من هذا في زوج وصلنا لهذه هذه وهذه ها تكافئ هذه ومعناها بلي ترانزيتيف. واش بقى لنا نحدوا لا ناتور تاع العلاقه هذه. قلنا الي ريفليكسيف وي elle n'est pas symétrique elle est antisymétrique elle est transitive. واش هي هذه؟ هي علاقه ترتيب او اللي نسميوها relation d'ordre. قلنا relation d'ordre هي تكون ريفليكسيف antisymétrique et transitive. فوالا هنا ان شاء الله تكونوا فهمتوا. اذا ما فهمتوش خليو دي كيسيون في لي كومونتير. Sinon c'est tout pour cette vidéo. Merci pour votre attention. Wassalamu alaikum.